پرس نمدی یے پہ سبزل سامگی ءِ کہول ءُ بلوچ راج ءِ نام ءَ۔ میجر مجید۔ بلوچی زبان ءِ کوہیں کلات ءُ ساز ءُ زیمر ءِ مندیل سبزل سامگی نمیران ءُ ابدمان بوت ءُ بلوچی ءِ شیرکنیں لبزانک ءِ چورا کت۔ سبزل سامگی بلوچی ساز ءُ زیمر ءِ ہما گشندہ ات کہ آئی ءِ جاہ تاں دیراں ہالیگ انت۔ آئی ءَ گوں وتی وشتامیں زیمراں سرجمیں بلوچستان تاں سندھ ءِ چیزے ہند ءُ دمگاں بادشاہی کت ءُ بازیں دلانی حاکم جوڑ بوت۔ سبزل سامگی ءَ بلوچی گیدی سوت ءُ زہیروک گوں جوانیں وزمی ءَ درشان کتگ ات۔ سبزل ءِ توار وہدے کہ گوشاں کپت، دلاں ہم ایر شت۔ انسان ءِ ہمک رگ ءُ بند ہم جنزت انت۔ آئی ءِ آواز ءَ انچیں لذتے مان ات کہ مردم ءِ گوش یکدم ملار بوت اتنت ءُ زند ءِ ہمک اڑ ءُ جنجال بے ترانگ بوت۔ ہدامرزی ئیں عبداللہ سوتی ءَ چہ پد مکران ءِ گیدی ءُ ساز ءُ زیمر سبزل سامگی ءَ زندگ داشتگ ءُ سرسبز ءُ شاداب کت۔ چوناہا گیدی گشندہ مکران ءَ باز گوستگ۔ کیچ زہیروک ءِ بے تاجیں بادشاہ اشرف درا ءِ سرزمین انت، بلے سبزل سامگی ءَ ماں کیچ ءِ دلبنداں نقشے کشتگ۔ کیچ ءِ سرزمین ساز ءُ زیمر ءُ جوانیں گشندہانی گلباگ انت۔ سبزل سامگی ءَ گشندہی ءِ بندات چہ سوت ءُ زہیروک ءَ بندات کت۔ سبزل سامگی ءِ شہدیں توار سک تامدار ات۔ ہمے وشگٹی ءِ سوب ءَ سبزل ءَ بلوچی گیدی سوت ءُ ساز ءُ زیمر ءَ نوکیں رنگ ءُ دروشمے بکشات۔ آروس یا کہ چکانی سنت، بزاں کہ برگ یا کہ آمین ءُ برنج روان ءُ بہارگاہ ءُ ایدگہ وشی ءُ شادہانی روچاں سبزل ءَ گوں زیمراں سرجمیں بلوچستان وشنود کت۔ سبزل ءَ گوشتگ ات کہ من چہ عبداللہ سوتی ءَ سک باز سکین زرتگ۔ سبزل ءَ عبداللہ سوتی ءِ بازیں سوتے ہم گوشتگ ات۔ سوت بلوچی لبزانک ءِ یک جوانیں تہرے کہ سک دیر انت گوں بلوچی لبزانک ءَ ہمگرنچ انت۔ سبزل ءِ دلبریں زہیروک ءَ مردم چہ واب ءَ گڑینت ءُ پاد کت۔ سبزل ءَ ہمک سوت ءَ چہ پیش دو یا کہ سئے گال زہیروک گوشتگ ءُ پدا سوت ءِ بندات کت۔ سبزل ءَ بلوچی سوت ءَ را نوکیں رنگ ءُ دروشمے دات۔ سرشپ ءَ بگر تاں سہب ءَ سوت ئے جت ءُ دپترے ہم دیما نہ کت، پرچا کہ وانگ ئے نہ زانتگ ات۔ آئی ءِ دپتر آئی ءِ دل ات۔ سبزل سکیں وہتوک ءُ رہبند پرستیں گشندہے ات۔ نوکری کت، پوراگیری کتی، بلے کسے دیما وتی دست ءِ شہار نہ دات ءُ چہ بلوچ راج ءَ ہم سک وش ات۔ یک رندے من جست کت کہ بلوچ راج پہ تو چون انت؟ گوشیت کہ اگاں بلوچ راج مہ بوتیں، من سک نابود بوت اتاں۔ بلوچ راج ءَ من ءَ ہمینچو مہر داتگ کہ من سک باز بلوچ ءِ منت ءَ گراں۔ کسے زنگ ءَ نہ جنت، چہ کس ءَ دلگران نہ ات، چہ کس ءَ لوٹے نہ کت۔ چوش کہ سبزل سامگی، استاد نورکان بیزنجو، استاد غلام رسول دینارزئی ءُ دگہ بازیں گشندہے است کہ دائما نمیران انت۔ سبزل سامگی ءِ زہیروک پرکشش ءُ تامدار اتنت ءُ انسان ءِ اندری مارشتانی جہگیر اش کت۔ سبزل ءَ اے ہم باز برا گوشتگ ات کہ من چہ ہدامرزی ئیں ملا کمالان ہوت ءَ ہم زہیروک ءِ سکین زرتگ۔ بلوچ ءِ دودمان ءَ ساز ءُ زیمر ءُ لبزانک تاں است انت، سبزل سامگی نمیران ءُ ابدمان انت۔ سبزل سامگی بلوچ گلزمین ءِ زیمر ءِ ہما جہگیر انت کہ چہ کساس 1971 ءَ بگر داں روچ ءِ مروچی وتی راج لبزانکی جہگیر انت۔ سبزل سامگی بلوچ راج ءَ را راجی دود ءُ ربیدگ ءُ گیدی گشندہ بیتگ۔ دود ءُ ربیدگی دیواناں گوں بلوچی براہداریں پوشاکاں دیوانانی براہ ءُ سپاہ بیتگ ءُ بلوچی جہگیر ءُ نمائندگی کتگ۔ کیچ ءِ سرزمین پرسیگ انت، میری ءِ کلات ارسیگ انت، بے چاڑ انت کپوت بالانی، سامی مچکدگ بژنیگ انت۔ لبزانک ءِ کلاتے پرشتگ، ماہ چہ کنڈگاں ایر نشتگ، گیدی ءِ ہمک گلپوشاں سیاہیں چادرے مان پوشتگ۔